السلام علیکم سئیں۔ وعلیکم السلام جناب۔ سردار صاحب، تساں جو پی پی 286 دے وچ الیکشن لڑدے پئے وے، جی۔ سردار عثمان احمد بزدار دے مد مقابل لڑدے پئے وے نا؟ جی۔ تساں آزاد حیثیت اچ ہی وے؟ میں آزاد حیثیت۔ اچھا، سردار عثمان خان دے کم کوئی نہیں تھئے وے علاقے دے وچ، تہاݙے علاقے دے وچ؟ اساں عثمان خان دے مقابلے تے نہیں لڑدے پئے ہاں، اساں لڑدے پئے ہیں ہک ساݙا ہک تحریک ہے علاقے دی ڈویلپمنٹ دے واسطے، علاقہ محروم ہے۔ اساں الیکشن ایں بیس تے لڑدے پئے، اساں کہیں دے نال ذاتیات نہ عثمان خان دے نال ہے، کہیں ٻئے خواجے نال ہے۔ کم کہیں تے ڈویلپمنٹ کہیں تے، ساݙا ٹرائبل ایریا جیویں 1947 اچ ہا، او ٹرائبل ایریا، او نقشہ پیش کریندا پئے۔ کوئی ڈویلپمنٹ کہیں تے، اگر کوئی تھئے، او برائے نام تھئے، ایہو جیہے غیر ضروری کم تھی ڳئے، جنہیں دا پبلک کوں فائدہ نہیں پہنچیا ڳئے۔ نہ پچھلے جتنے ساݙے ایم ایل اے کولوں ذرا سݨ گھنو ہک، ساݙے جتنے تحصیل تونسہ دے ہوسن یا ڈیرہ غازی خان دے جتنے نمائندے ہن، اوہے نمائندے ول ول آندے پئے، ہک مافیا دا شکل اختیار کیتی کھڑن۔ پبلک کوں پتہ ہی کوئی نہیں کہ ساݙا فائدہ کتھاں تھیندے۔ او پبلک کوں مافیا دے پچھوں ہے۔ اے سردار ہے، اے خواجہ صاحب ہے، اے فلاں جاگیردار ہے، اے فلاں جاگیردار ہے۔ ساݙے سرداریں دے وچ ڈیرہ غازی خان جیڑھے سرداریں دے قبضے اچ ہے۔ اچھا، لغاری سردار ہن، کھوسہ سردار ہن، بزدار ہن، قیصرانی ہن، لنڈ ہن۔ انہیں ہر حکومت اچ شامل ہن۔ انہیں ٹرائبل ایریا دے واسطے کیا کیتے؟ اساں ٹرائبل ایریا دے لوگ، بزدار ہووے، قیصرانی ہووے، کھوسہ ہووے، لغاری ہووے، اوویں پسماندہ کھڑے ہیں۔ سارے سردار اقتدار اچ ہوندے ہن، ہر گورنمنٹ اچ ہوندے ہن، انہاں دا حصہ ہوندے، وزیر اعلیٰ وی رہ ڳئے ہن، صدر وی رہ ڳئے ہن، گورنر وی رہ ڳئے ہن، لیکن ٹرائبل ایریا دا حالت اوں ہے، اوندے وچ کوئی ترقی کوئی نہیں، اوہ پسماندگی ہے، اوہ بے شعوری ہے، اوہ جاہلیت ہے۔ سردار صاحب، اساں تاں اے سݨیے کہ کوہ سلیمان اتنا ترقی کر ڳئی ہے کہ پل وی ملین، اونکوں رستے ملین، یعنی کہ ہسپتال ملے، اوندے وچ نادرا آفس ملے، اوندے وچ ہائی سکول یعنی کہ کالج وی ملین۔ ایں دور سردار صاحب دے وچ۔ ہے، پل ہک بݨائے عثمان خان نے اپݨے گھر دے واسطے، نہ کوئی مزید کوئی کالج بݨ ڳئے، نہ کوئی ہائی سکول ٻیا بݨ ڳئے۔ او جیڑھا گرلز ہائی سکول ہے، اوندے وچ ہک ای ڈی او صاحب ڳئے ہن، ہک ٻال ہی کوئی نہ، تالے لڳے کھڑے ہن سے۔ ہائی سکول ٻاہر تھی جیڑھے پہلے آباد ہوندا، او دور نہیں۔ اساں اتھاں تعلیم حاصل کیتے۔ ہݨ ہائی سکول تاں ٻاہر تھی، ریزیڈنس دے واسطے، رہائش دے واسطے ہاسٹل ہی کوئی نہیں، انتظام ہی کوئی نہیں۔ بس برائے نام پیا چلدے، کوئی ترقی کائنی تھئی ہے۔ صرف جیڑھے اسلام آباد شریف دے ویلے، او پہلے پچھلے گورنمنٹ دے ویلے کوئی ٹرائبل ایریا ڈویلپمنٹ اتھارٹی بݨ ڳئے، اوندے تھرو کجھ کم تھی ڳئے، لیکن او کم وی کرپشن دے نظر تھی ڳئے۔ ٹھیک ہے۔ کم کوئی نہیں تھئے۔ مہربانی سر۔ سارے پہاڑی علاقہ پسماندہ ہے اور انہیں دے سرداریں دے وجہ کول برباد تھیا کھڑے۔